ٹرالی اچ جیڑھے ٻال ہن، انہیں کوشش کیتی ہے بھئی ٻاہروں نکلوں؟ یار، نہیں کوشش کیا، دیر نہیں تھئی، او وچ لنگھی ڳئی ہے۔ السلام علیکم ناظرین، میں عدنان انجم تہاݙے نال مخاطب ہاں۔ اڄ ساݙی چوٹی زرین اچ ٻہوں وݙا حادثہ تھئے۔ تساں سݨیا ہوسے وے کہ نہر دے وچ پوری ٹرالی ڈھٹی ہے۔ جی۔ ساݙے کٹھے او نوجوان موجود ہے جیڑھا ٹرالی دے نال ہئی، جنہیں the family ہئی۔ انہیں کنے پچھدے ہیں کیا بݨیا، کیویں ڈھٹے؟ السلام علیکم۔ وعلیکم السلام سر، بالکل۔ اچھا، اے کیویں سچویشن بݨی ہے؟ ایویں ڈھٹے نا، تھند ویندے پئے تے سخی سرور زیارت تے۔ اوݙے کولوں آئے اتھائیں بریک ماری تھی۔ اچھا، آندے پئے ہاوے، ویندے پئے ہاوے؟ نہ جاݨا، ویندے پئے تے سخی سرور۔ بریک ماری تھی، او مقصد بریک ہک پاسے چھک کیتے۔ ٹرالی والا نہر وچ ونڄ پئی ہے، پچھے بندے۔ ݙیکھو نا، نہ پل ٹپدے پئے ہاوے، نہ کجھ۔ جمپ آ۔ اچھا۔ جمپ ہے، جمپ ہے، او وݙا جمپ آ۔ او سائیں والا بریک ماری تھی، او ہک پاسے کوں چھک کیتے۔ ٹرالی نکلی ڳئی ہے؟ نہ، ٹرالی ہئی پئی، ٹریکٹر دا ہک پاسا، مطلب ݙو جو ہن بریک آئے، ہک لڳی، ہک نہیں لڳی۔ اچھا۔ اوں ہک پاسا چھک کیتے۔ بھلا او جو نہر وچ ڈھٹی ہے، پچھے ہی او کئی وچ میں سارے تردے کن، کئی بندے ایݙے شودے بھڄدے ہن، اے بے مارکا۔ اے آ ڳئے ایݙو نال نہر دے آئن پئے۔ کہیں کپڑا سٹے، کہیں لکڑ، کوئی کشا رسا مسا، کنہیں کوں گھیل گھدے نے، کوئی 100 کھن بندہ ہے۔ تہاݙا 100 کھن بندہ ہے؟ جے اپݨی فیملی، اپݨے گھر دے جوان ہن۔ کتنی خواتین ہن، کتنی مرد ہن، کتنی ٻال ہن؟ تقریباً کوئی 30، 40، 50 تے تریمت ہے، 20، 30 نکڑے ٻال ہن، کوئی 10، 12 جوان ہوں اساں۔ جوان شودے کئی مر ڳئے ہن۔ اڄݨ انہاں دا پورا پتہ کائنی، ہݨ ہسپتال پتہ لڳسی کیڑھے نکتے ہن، کیڑھے بچے ہن۔ اچھا، جیڑھے جوان ہن، تیراک ہن؟ جی ہاں، جی ہاں، پر ڳبھرو ہن، پرنے ہوئے ہن سئیں۔ اچھا۔ بھرا میݙے پرنے ہوئے ہن شودے۔ او تیراک ہن؟ جی ہاں، ترݨ والا کوئی کونا۔ ترݨ والا کوئی نہ، نہ، کوئی کونا، تارا ہا کوئی کونا۔ اچھا، جیڑھے تساں ڈھٹو لوگ ہوں والے ہن، کوئی بچاوݨ دی کوشش کیتی؟ آ ڳئے ہن، جے دکان والے مارکا درکدے ہن۔ اچھا۔ اے آ ڳئے ہن، شودے نہر دے نال ایویں بھڄدے ہن۔ جیڑھے مقصد دے نیڑے نیڑے ہن، انہاں کوں رسا کوئی، کوئی کیا سٹے، لکڑ، او کپڑا، بھلی اے پکڑ گھنو تساں، بھلی نکل آؤ۔ اچھا، او اساں نکل آئے۔ انہیں نال وی ڳالھ کیتی، اے آہدن اساں جیڑھے ٻالیں کوں کڈھے سے، عورتیں کوں، او ولا ٹپا مارݨ دی کوشش کریندن، ٻالیں کوں بچاؤں۔ نہ، نہ، او کوڑ ہے۔ او ہݨ یار پچھے ماں آئی آخر۔ تساں کتھاں ٹرالی تے ٻیٹھے ہاوے؟ اڄ میں مڈگارڈ تے ٻیٹھا ہاں جی، جی، جی۔ کیا او ڈرائیور ان سکندر ہی، کیا وجہ؟ نہ، ڈرائیور پکا مدعا تھی ڳیا، کجھ چلے نہیں۔ سانحہ سمجھو کہ بریک جی، جی، بریک فیل تھی ڳئی، جی، بریک فیل تھی ڳئی۔ کتنے بندے ہݨ جیڑھے نا بچا، بچا، بچا؟ ہݨ جو تقریباً ہن 15، 20 ہیں۔ ماما ٹریکٹر نال ٻیٹھے۔ ٻیٹھے؟ اچھا، 15، 20 ہن بندے۔ پر سارے رشتہ دار ہن، تساں ہیوے کتھوں دے ہݨ؟ اساں اے بھانڈے وستی دے، قائمل دے نال۔ اچھا۔ جی، جی، اے بھانڈے وستی دے ہوں، چھجڑے دے ہوں۔ اے ٻال چوکھے ہن؟ ٻال ڈھیر ہن سئیں، تقریباً 100 کھن تے ٻال، اوں 30، 20 ٻال نکڑے۔ ٻیاں وݙیاں عورتاں ہن، اچھا۔ ٻئے جوان ہن، کوئی ملیر ہے، کوئی بھݨیجے ہن، کوئی بھتریجے ہن، کوئی بھڄائے ہن، بھرا ہن، مامے ہن، ہکو گھر ہے۔ اچھا، جیڑھے ٹرالی ڈھاندی پئی، تساں ٹپا مارے وے، تساں ہی نہر اچ؟ ٹپا کنا، اساں او ٹپا مارݨ جوڳا کنا، او وچ ڳئی ہے وی سدھا۔ صرف ٹرالی وچ ڳئی ہے پئی؟ ٹریکٹر نال، ٹریکٹر وچ ہے۔ ٹریکٹر وچ ہے؟ اچھا، جیڑھے ڈرائیور چلیندا ٻیٹھا، اوں ٹپا ماریا؟ اوں ٹپا نہیں ماریا، اوں بریک ماری ہے، گاڑی اچھل جے ݙے۔ اچھا۔ او ایں کولوں فٹ بارے کولوں ایݙو گاڑی ٹپی ڳئی ہے۔ جیلے ویندی پئی اندروں ٹرالی اچ جیڑھے ٻال ہن، انہیں کوشش کیتی ہے بھئی ٻاہروں نکلوں؟ یار، کوشش کیا، دیر نہیں تھئی، او وچ لنگھی ڳئی ہے۔ کوشش کیویں کرواں؟ ہاں۔ اے بھائی جان ہن جیڑھے ٹرالی اچ مڈگارڈ تے ٻیٹھے ہن۔ اللہ تعالیٰ ایں نقصان کنے بچاوے۔ انہاں دا کہݨا ایویں وے کہ تقریباً 70، ایسے پئے 100 بندہ ہی۔ 100 بندہ ہے۔ 70 کنے مہربانی یار، علاقے دی نال تھن شودے مقصد ہے انہیں کڈھوا کے دین۔ سارے دی مہربانی ہے سئیں، حکومت دی مہربانی ہے، عوام دی مہربانی ہے۔ ایہو اڄݨ دی ڳولیندے پئن، مہربانی کریندے پئن۔ انہیں دی ایہا مہربانی ہے، تہاݙی مہربانی ہے، کمال مہربانی ہے۔ مہربانی ہو، تہاݙا ہک ٻیا بندہ وی میرے خیال اچ کڈھی کھڑن۔ جی ہاں۔ تساں نال تھیوو انہاں دے، بڑی مہربانی ٹائم ݙیوݨ دی۔ جی تو ناظرین، تساں سݨیے وے، ٹرالی بریک the مسئلہ بݨے، پوری ٹرالی ٹریکٹر اندر لڳا ڳئے۔ تقریباً 70 کنے 100 بندہ آکھیا ویندے، جیندے ٻال، ٻچے، خواتین وچ ہن۔ کافی سارے لوگیں کوں جیڑھے آبائی علاقے والے نال ہن، انہیں کڈھے، لیکن اے کہ کجھ نہر ہے، سیو پاݨی ہے، ڈب ڳئے ہن۔ حال تک وی ریسکیو دے اہلکار، فوجی اہلکار، تلاش جاری ہے انہیں دی۔